آزمانک مین۔ آزمانکار گنی پرواز۔ آئی ءَ گوشے زاناں پہ زر ءُ مال ءَ ہڑکہ ات۔ آئی ءَ ہنچو پہ گنوکی زر ءُ مال کٹ ات۔ گوشے زر ءُ مال کٹگ ءِ مشینے ات۔ آئی ءَ جائز ءُ ناجائز ہر رنگ ءَ زر ءُ مال کٹ ات۔ ہنچو پہ دو دستی کہ گڈیگ ءَ زر ءُ مال ءِ کٹگ آئی ءِ ایمان ءِ بدل بوت۔ بلکیں تو بگوش کہ ایمان ءِ جند ہم بوت۔ چیا کہ بندات ءَ تاں مدتے ءَ و آئی ءَ زر ءُ مال جائز ءُ ناجائز پہ دوستی کٹ ات، بلے آئی ءِ جھد ہمیش ات کہ مھلوک مزانت کہ من ناجائز ہم کٹگ ءَ آں۔ پرچا کہ آئی ءَ چہ بدنامی ءَ سک ترس ات، بلے رند ءَ کم کم ءَ آئی ءِ ترس دراہان بوت ءُ گڈیگ ءَ آ انچو دلیر بوت کہ بدنامی ءِ ہچ پرواہی نہ کت ءُ ناجائزیں زر ءُ مال پہ دلیری مان روپان بوت ءُ زر ءُ مالے ہمینچو کٹ ات کہ پہ ایر کنگ ءَ جاگہ نہ بوت۔ لوگ پر بوت، بینک پر بوتاں، دکان پر بوتاں، ہند ءِ جاہ ءُ ماڑی پر بوتاں ءُ جند ہم انچو سربار بوت کہ پرائی ءَ نندگ ءُ پاد آہگ ہم باز مشکل بوت۔ گڈیگ ءَ یک شپے آئی ءَ واب دیست کہ آئی ءِ جند، لوگ، بینک، دکان ءُ جاہ ءُ ماڑی سجہ چہ زر ءُ مال ءَ انچو سربار بوتاں کہ چہ برازیں گرانی ءَ زمین ءَ ہم زرت نہ کتاں ءُ زمین ءِ توک ءَ مین روان بوتاں ءُ چرے بیمناکیں جاور ءِ بازیں ترس ءُ ہترہ چرائی ءِ دپ ءَ یک ترندیں چیہالے در ات کہ چریشی ءَ آ گڑت ءُ آگاہ بوت۔ وہدے چمے پچ کتاں ءُ پہ آگرگ اینگو آنگو چارتے، گڑا دیستی کہ لوگ ءَ بلاہیں لشکرے مان رچگ ءَ انت۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔